جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور محرم 2022۔ ناظرین، 9 محرم جیویں شروع تھیندا ہے تاں زیارت امام حسین علیہ السلام سجݨے شروع تھی ویندن، زیارتاں بݨنیاں شروع تھی ویندیاں۔ ناظرین، اے مناظر ہن ملتان چوک کمبھاراں والا امام بارگاہ دے۔ ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے کہ 9 محرم کوں زیارت امام حسین علیہ الصلوٰۃ والسلام بالکل ایں ٹائم تیار تھی چکی ہے، کیونکہ اڄ ناویں دی رات ہے اور ناویں دی رات کوں زیارتاں مکمل تھی ویندیاں اور انہاں دے نال نال حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام 61 ہجری دے وچ شہادت امام حسین علیہ الصلوٰۃ والسلام ہوئی۔ ناظرین، ہک طرفوں تاں 72 دا لشکر، 72 سادات، 72 اہل بیت اور ݙوجھے طرفوں ہزاراں دے لشکر، لیکن 72 اڄ وی حق ہے، کل وی حق ہئی۔ 72 نے سر کٹوا کے وی اپݨی جت منی اور ہزاراں دے لشکر نے اہل بیت اتے ظلم کر کے وی کل وی او مردہ باد ہن، اڄ وی او مردہ باد ہن۔ ناظرین، ایندے نال نال میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ 9 محرم الحرام کوں جیڑھی زنجیراں، سنگلیاں ماتمیاں دے واسطے بالکل تیار تھیوݨ لڳ ویندیاں۔ تے تساں ݙیکھ سڳدے وے کہ 9 محرم کوں سنگلیاں تیار تھیندیاں پئین۔ ہر ماتمی اپݨی اپݨی سنگلی کوں تیار کریندا ہے۔ نواسہ رسول، جگر گوشہ بتول، حضرت امام حسین علیہ السلام دی اس قربانی کوں یاد کریندے ہویاں عقیدتاً نذرانہ عقیدت پیش کریندن تمام ماتمی حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی اس یاد دے وچ کہ جیڑھی یزید نے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے اتے ظلم دی انتہا کر ݙتی۔ امام حسین علیہ السلام دا 4 محرم کوں پاݨی بند کر ݙتا ڳیا اور امام عالی مقام دے کول جیڑھا پاݨی موجود ہئی، او وی 7 محرم کوں ختم تھی ڳیا۔ ناظرین، شہادت امام حسین اور امام حسین علیہ السلام دے لشکر دے وچ، امام حسین علیہ السلام دے قافلے دے وچ 18 سالاں دے کڑیل نوجواناں توں گھن کے 6 مہینیاں دا علی اصغر تک موجود ہئی اور 6 مہینے دے علی اصغر نے ایسا یزیدیاں دے منہ دے اتے تماچا مارا کہ انہاں کوں ݙس ݙتا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جیڑھا گھرانہ ہے، او صابر وی ہے، او حق تے وی ہے اور ہمیشہ حق تے رہسی۔ نواسہ رسول، جگر گوشہ بتول حضرت امام حسین علیہ السلام دی اے شہادت، اے قربانی، جنہیں اسلام کوں ہمیشہ واسطے زندہ کر ݙتا۔ اسلام ہمیشہ واسطے قائم و دائم ہو ڳیا اور اپݨی پرواہ نہ کریندے ہویاں اپݨے معصوم تک میدان کربلا دے وچ امام عالی مقام نے کہا ݙتے۔ ایندے نال نال حضرت امام حسین علیہ السلام دے شہیداں دے وچ آپ دے مریدین، آپ دے صحابی، آپ دے پیار کرݨ والے، آپ دے نال چاہوݨ والے وی موجود ہن، انہاں دیاں وی شہادتاں۔ تے جی ناظرین، ملتان دے وچ سکیورٹی الرٹ محرم الحرام دے حوالے دے نال وارڈن پولیس، پنجاب پولیس، ڈی پی او ملتان، آر پی او ملتان اور آئی جی پنجاب دے طرفوں بالکل سخت آرڈر، سکیورٹی بالکل الرٹ ہے اور سکیورٹی اپݨی ڈیوٹی سر انجام ݙیندی پئی ہے۔ اور ناظرین، ایں موقع دے اتے S S P, D S P, متعلقہ ایس ایچ او چوک کمہاراں والا نے وی وزٹ کیتا۔ ناظرین، جیویں کہ زیارتاں دا سلسلہ شروع تھی ویندا ہے، اوویں 1 محرم توں گھن کے سبیلاں دا سلسلہ وی جاری و ساری تھی ویندا ہے۔ تساں ݙیکھ سڳدے وے، اے سبیلاں علی اصغر دی یاد دے وچ لائیاں ویندیاں نے۔ ناظرین، اے مناظر ہن ملتان چوک بھاراں والے امام بارگاہ دے۔ اتھاں تساں ݙیکھ سڳدے وے کہ سیکورٹی دے سخت انتظامات موجود ہن۔ ناظرین، ساݙے ٹی وی سکرین دے اتے مکمل اساں تہاکوں محرم دی ڈاکومنٹری ݙکھیندے پئے ہیں۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ بالکل ماتمی حضرات دے زنجیراں، سنگلیاں بالکل ایں ٹائم تیار ہن۔ ناظرین، منتاں واسطے کڑیاں وی لوگ خرید کریندے ہن اور زیارت تے وی چڑھیندے ہن اور اپݨے ہتھاں دے اندر منت دے طور تے سنگلیاں اور زنجیراں استعمال۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ تبرکات وی ایں ٹائم امام بارگاہواں دے ٻاہروں تبرکات دے سٹال وی لڳ چکے ہن اور ایندے وچ کڑیاں، چیناں، زنجیراں موجود ہن۔ ناظرین، S P, D S P, S H O, بالکل سیکورٹی الرٹ ہے اور اے تساں ݙیکھ سڳدے وے ساݙے ٹی وی سکرین دے اتے اے 9 محرم الحرام دے مناظر ہن۔ ایس پی صاحب خود جیڑھا ہے گشت کریندے پئن اور باقاعدہ اپݨی سیکورٹی کوں چیک کریندے پئن۔ ایس پی صاحب دے نال ڈی ایس پی صاحب، متعلقہ ایس ایچ او موجود ہن اور تساں ݙیکھ سڳدے وے کہ سیکورٹی بالکل ایں ٹائم محرم الحرام دے حوالے دے نال پنجاب پولیس دے نوجوان اپݨی ڈیوٹی سر انجام ݙیندے پئن۔ یکم محرم توں گھن کے تے 10 محرم تک پنجاب پولیس دے نوجوان اپݨی ڈیوٹی سر انجام ݙیندن۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ جھوک ٹی وی ایچ ڈی۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ول ساݙے چینل کوں لائک کرو، کمنٹ کرو تے سبسکرائب کرو تاکہ آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک۔